السلام عليكم ورحمة الله وبركاته وإذن السلام لمن أصحابتي إذا جانالك أريقا إسأهو ما شاء الله تبارك الله موقال عصب ما نمع عصب سورواد إن شاء الله موقال كان ويسوق السين هدي لا يراهو ولا الله أصعبتين يعني أقابل سين هدي أدون يسيد إنا عفمارك أكو إلا جكتن وإن شاء الله كفائد كرتا بإذن الله الكريم هدي هدي عصب تهي جانالك أد سبسكرايب وريو سارين حكا عدسنا وضدي كنت كنا سعرنا هاي أفر كنا مور لمن سدح كن إحوغا إن شاء الله إنا كقيب قادت ذاتك معناها أنكو قاري إنا كميت هاي ولا لي هر إلي جوغي مروا البحي لكم هاد عليا سيدا وناق بدن وروح بدن ولا تني ماذا لي مروا البقى إقرب تاني جزاكم الله خيرا وإيسو دعيسين دعينا إلهي هاي أخبر إن بدن إلهي معناها هو إيه أخبر وان أكا ومعناها سبحان الله جزاكم الله خيرا لمانتين وهم هاتسنتين إن شاء الله ليكو اسكو طوبان وشير قرية ولا لها كالنتو سيقو فائدستان مقالنا انسو قليو قرسي أجرا كيليسين إن شاء الله وغايتنا ميل ديري قرسي نيسا مقالا سيقو فائدان ولا لها كالنتو بإذن الله الكريم شال هربع إيران سي بحيي ومعناها كابياش عقوبا هنو كالنتا معتن إن شاء الله مستير دونا هدي وذهي الكريم كابياش انت أنا إن شاء الله عن annaga u baahanahay mar walba oo rabnaa inaan adoo difaacin kor ugu qaadno waayo in bi kombol kisko kalento inta boliisan ka jirka cuntada marka aan cunno milankeedii aad u halis u kala hadhow mar oo mark oo macnaha keto diet kan arkeysiin in saameyn kalento oo hadhow dhibaatooyin ka imaan kara jiro waayo calooshiyo kalento marka qarkad way fariisaneysa hadii aad yaani ku dadaalaynin inaad heshid een fiber kugu filan oo buunsho kugu filan hadii aad helaynin hadii aad ahayd qof macnaha carbon hydrate calooshiisa ay ku shaqeyn jirtay markii laga guuro he calooshu waxay u baahan tahay markaas inaad heshid kuwiito waxa waaye fiber ama gufur buunsho aan ka wada inaad si gaar ahaaneed u heshid ayaa u baahan tahay marka insha Allah adeegeena maanta waxaan noqon doonaa ma badno hadii Ilaahay yiraahdo ma badno markaan ku dhahayo inta aan u baahanahay kaliya ayaan soo qor wuxuu wixii ku yaalo een wakaboodaysa sax waxaan ku oolin kaliya raadsanaysa qof walba oo yaqaan basal tuntun hawaaji waxaas waa u baahan tahay wax hilib ku saaraa een kan ridaayo in ka ridaan maana wax hilib ku saaraayo ma ah basal tuno hadii mararka qaar kad anoo adeega dilay macnaha aan hilmaamo micnaheedu ma aha ma loo baahno waxa waay basal tuun iyo xawaajiyasha waxaas ka wada xawaajiyasha miyam xawaajiyalka aan Soomaaliga insha Allah Soomaaliga in la qoro waayo marka qarkad marka maxuu ahaayeen arkaysi dadka qoraal isoo qoraay qof walba sidoo wax u qoraa sidoo tusaal ahaan hada degdeg tak soo qoro kala qaar ee qoraay qad degdeg ee qoraay marka luqadii hadii ay tahay luqad yaani kontrolon oo qoran meel ugu hagaagay lahaayaysa hadda waxa ilmihii soo koray xitaa marka qarkad xog korsanay saama loo qora mise saana loo qora maxaa u sheegi ilaa labadii meel buu ag wayay qof saama soo qoray qof saama soo qor meel qarkad maxaa ahaayeen xurufaha consonantigo kale ama shibanayaasha meel oo xajira ay israaci karin ilmihii marka guru ku baraysid waxa baray saas maraci kara waxay arkayeen sidii hadan iyadoo iswada raaciyo dadka isbees qaarkood ay isticmaalayeen marka insha Allah inaan aad xoog u saarno waaye dhinac kasta bulshadeena aan ka dhisi karno oo aan dhihi karno muxuu ahaay waxaan qalad waa waxaan sax waa waaye ilma yar yar soo kuroy dhalinyara soo kuroy dad ay luqadoodii dibadahaanay lagu ilaalinayo markii dad waaweyn oo wadankii gar iyo gafuur ku soo yeeshay ay wax qaldayeen ay arkaan wax fiican maaha waa ka baxay toobiga u jeedin laakiin waxa iga bixinaya ah wax ciil igu haya oo in luqadan sii baabaceyse dhulka gashay wallaahi oo dadkeeda badbaadsada luqada dhalinyar kasta waa lagu kubciyaa waa lagu koriyaa waa lagu xoogayaa wadankan aan joogno oo kaleento imtixaan ilmaha markay galaayo boqolkii konton luqada laga fiiriya waxa kale oo la isku daro an waa boqolkii kontonka kaleento oo kontonkaas kale hadday xataa ka keensanaa boqolkii shan iyo labaatan boqolkii soddon kontonkaana aa muhiim marka insha Allah markii saaso kale aad aragtid waa qiyoonaysa damiirkaada wadanqana leen aqli aad leedahay muxuu ahaay in aabe marka insha Allah soo dhawaada adeega aan u baahanahay u noqonayna marka insha Allah muqaalku waan ka baxay
إن تونت بصشة محاوها حواجيالك ناس كده بتصمهن إن هادو هدي أديك أن كدروي إنك عرفت سنيسين أنت مرك أوصي توس هذا رب نعم إن أديك إذا أقدره وأنا هل أسبوع أحد ولايرة أسبوع والبو وهم بدلي دورنا إن الله كريم إن شاء الله هو الله أنا محاوها أنا موت على أتكيسي حوجني أباهنت قرار أب حوجني أباهنت قوان أب حوجني أباهنت قرار إيه قوان عرب يسمار لهم وإسكين دروي كو هو سليدة أباهنت هاي سليدة ما عندك أنك سوي هدلاي أم سي تي كو هذا أسواق ذات معنى تس كو طالع وكو طالع أوليف أويل مهريس يدا هو أباهنت سيدوك على لابد أسمع كان سليدة هم كسوق ذاتنا سليدة كلا استعمال دورنا أفكاردو هذه أكو هي ليست در أهم أوكي وا هذه قال أكو ترى أما مش أجوكت أكيه لينين سليد در عادي واستعمال كتهدي أورجانيك أهي ليست إم تبضم عندو يمكن أعمل دارنا هالحوج قد صار دارنا إن أكو هلنا إن أورجانيك الدون كمان تحوى عندو يمكن أبو فينا قد شيء بدنا وين هذا أوفي ليست لعجها قد حيانا ساس قال معها ما إن شاء الله هالحوج صار هنا وأد بود ذلك دونا عن تذا أورجانيكا كو سليدي أنت اسمك أكو أركتير وحاب أعمل هاي كوستو بروكلي بربروني ديجت عجارم هذه دقت أسهل ليس نوهل كرتا هذه عجاجات تيريس تورورين جدا سيد تصبح أكل هاد أهل ليس نواصل جدا كرتا لعكو حاسكي لالي نيسا إني سن جلي كده حجرين جلي إني سن كده حجرين محمد راح ديجت أس مرك أركت جلي رحدر ما هوها أيضاً أن جلي كل حجرين أيات سوق إن شاء الله محمد هاي كوستو بروكلي بربروني ديجيرتاس نعانيو قجار أن سلاطو وإفان تمرينا إن شاء الله بسوء علينا دي لا يراهم وكوستو بروكلي بربروني ديجير نعانيو قجار أن سلاطو إنت اسمكي أت معنى حسوق ذاتي لين داناني والاق ممارما قل هدو كويا لو كويا لدو سن كو أولي الأساقني ميد أورجانيك سوغل قلك كيوا كان تفاحة ما بدنا عسى أت وفي عن كسوغل إنتاس ماكي أت قضاء هانتي أو سوغل تد إن أفكاردو وكايلو ويا أفكاردو ويكون تام إن سليدينة إن سي تي إيو أوليف أوي إنتاس هسوغل نيسا وسو بحينا ماكا سليد قنبها مساغة كرا نعيمو قنبها ميدانا كفي عن قنبها يدي وحي يدي ورني ودتاس ندرات بروسو شيري ميدان لكن ميد لميري أو هذه أنت أردنا أنك استعمال تركيا إنرجي أهم وقاعدنا وكلية وايد محاكا لأن تقوبة أهم هاي وكل يوم الله دور مدرنيا دجاج مدرن محاندري وكل يوم الله إن شاء الله أنتاس أيان نحو هاي أن أسبوع أقوبة أهم هاي إن نقوله قان سنو أيان إلهي كبر يا بإذن الله الكريم سنجبيل واتسوق دان كرتا هرود واتسوق دان كرتا بسباس واتسوق دان كرتا فلفل واتسوق دان كرتا أنتاسنا أيغاني مهم وا وانا أبا هانت علنا عجارن ماش هذا ليس وحصلنا أنا سيدي قاعد هاند واي أو هذا عنتو إنك أنتو اللي حيسو كلامتو عبينو أوكي إن أسبوع جديه إلا على أسبوع وحد أكيد أنت رو كيلو غرام معنا على أسبوع هل أسبوع أفر كيلو هذا سن قاعد يموا ما دفين كي هوسو إن إنه لوت جديه بيه كليه تعذنا بيه هز دعذنا عمرك وحالة بحاجة سوديوم تجيك على عصبة تجيك قدام ويبحيسا سياس درادة وحقوبة عنتها إلكترلوت هدي كلام تحنون ما تحنون إيه قبطبة قوي معنا إلكترلوت كان متك عن سكرت أنا اللي قدرن معنى عن كان أنا اللي قدرن كاس السوق ده نساء إن شاء الله وأن تسع سيغنا إن بدنا واحد إن تسي إن هسودي إن ومعلم فرب بدن يجيك على دادنا بيع فرب بدن ولا بلي ترى الجرب بيع هسبح هاي نظيف أيوة وأنا كوب الدشاء سليد وصق ده بيحي دانتو سليد نظيفة وأنا تكوب الدشاء سأس إحنا دمت إن شاء الله بيرجع طولك أنت سوي بين دونا بقولك تدوات إيشان دفنك أيام إنرجي استعمال دونا هنقول بدلينا بيكم بلاكيس في تمين محمد هاي سي إن أصي طولك شل أنك سوي هاد لاي مغنيسيوم زنك إياه ده في تمين ده أنا هذا مهم ويا ولي وحنا كولا تلنا ده يا كي إسكتشرو هدي أسوي ليست إن استعمالشيت أنا هدي أنا عبيني أنا أنا عبتها كالشيومك لاستعمال وقت كان كوج أصابته معادين ده صارن وباب إنا مغنيسيوم كالشيوم بوتاسيوم هاي إن سوديوم بيها استعرضنا إذا عين ساس درادة هلو دوات إني كوي ماني محاكلو مهم جي إس سي
DSC وأوباهنا دي وكويال غنوة لكن دوسن كو أولم وأوباهنا داخل أقصد كده درسن كتير أوكي ولكن DSC لما كورة مهمة واي هادو على ورقة يو حاس إنك كو إمالانو حتى قبطين إيو إيرن إيو قليل إيو أي كو سو دك دكا إباتة وامك إن شاء الله سيسن عروش كو في ليسنين وحا هاي إن فايبر كحب استعمالينا وحا نو استعمال دورنا DSC وإن سلام على الله جنالك أديك إسهو وإن جعل وإجعشين إلهي إلهي هنوض جعل هذا بإذن الله الكريم الحمد لله قبوقي سيدي إن شاء الله ما أحوغا سد حفر وتمرات الكوس وسيب العويا إن أنت في عن هلا عنا إرم حكى هذا أنت نظيف على عنا أنت هذا لسك بدي كمود معناه هل لسك بدي أنت نظيف إيه نرفي عن هلا حب لكن عندي تنه أنت وينك أو كربوهيدرات فرض بدن سواعد دي عن جردي بيسكي باستا دي بوك نحن معي كواس شكرا لكم انت اسئله بتقليو ان بلا نسها اسكور قوا يسرونا السلام عليكم ورحمه الله وبركاته.